مزن وزیر انوار کاکڑ ءَ گوشتگ کہ گچین کاری کنائینگ آئینی ضرورت ایں، گچین کاری ہرچ وڑا کنائینیں، گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ کار ایں، گچین کاری آسرانی بابت ءَ ہچ گوشت نہ کنیں۔ بلوچستان ءِ گچین کاریانی بابت ءَ ہمک حلقہ پیش گوشی بوت کاں، گچین کاری پلگار باں۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ 2016 ءِ گڈ سرا لوڈ شیڈنگ ہلاس کتا، ناشرکاری ولگوج کتا، پی ٹی I ءِ دور ءَ ڈالر گیش بوتا، ناشرکاری ءِ تہا ہم گیشی اتکا، گوستگیں 70 سال ءَ آئین پروشگ بوگ ءَ ایں، جج آئین ءِ پروشوکاں ہار گورا دیاں۔ سلیکٹڈ ءِ بدلی ءِ نام ءِ سرا دروگ بستہ ءُ دھاندلی کتہ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ ذوالفقار علی بھٹو ءِ کشندہ ہائی کورٹ ءُ سپریم کورٹ ءِ جج بوتگاں، بلے نوں ہر کس مزن وزیر جوڑ بی، آئی ءَ گوں اے سلوک کنگ نہ بی۔ گوشگ ہمے بی کہ آمیدگس ءَ انصاف ءِ واستہ آیگ بی، بلے انصاف نامی چیز نیست۔ چیف جسٹس قاضی فائز عیسی ءِ منت واراں، امیت ایں کہ ذوالفقار علی بھٹو ءَ انصاف رسیت۔ سبی ءِ چیف آفیسر ءَ نوکیں کارنامہ ءِ سرانجام داتہ، منی پٹرول پمپس قانونی قرار داتگاں۔ درستیں منی پٹرول پمپس مالکانی گوشگ بوتگ کہ اجازت نامہ ءِ واستہ 15,000 کلدار فیس جم دیگ بہ بیت۔ پمپانی رجسٹر کنگ ءِ واستہ اقرار نامہ ہم شنگ کنگ بوتگ، ایشی ءِ تہا ٹیکس ہم ہوار انت۔ اوستہ محمد ءَ سارتی زور ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ چریشی سبب ءَ مہلوک گرانیں نہاداں سوچکی دار ءِ زورگ ءَ لاچار۔ مہلوک ءِ گوشگ ایں کہ ترندیں سارتی گیس بیگواہ انت۔ ضلع صحبت پور ءِ تحصیل مانجی پور ءَ گیس پریشر ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر، دار ءُ اے دگہ چیزاں کارمرز کنگ ءَ لاچار۔ مہلوک ءِ گوشگ ایں کہ ترندیں سارتی ءَ ہم گیس نیست۔ بارکھان ءَ کروڑ ءَ کلدار فنڈ ءِ دگ 5 سال گوزگ ءَ پد ہم ناسرجم ایں۔ گوستگیں دور ءِ سرکار ءَ بارکھان ءِ جتائیں دمگ ءَ دگانی جوڑ کنگ ءِ واستہ ارباں کلدار ءِ فنڈز دیگ بوتگ، بلے کس نہ زانت کہ فنڈز کجا ہرچ ءُ درچ کنگ بوتگ انت۔ گوستگیں 30 سال ءَ بارکھان ءِ مہلوک دگ ءِ آسراتی ءَ زبہر انت۔ فیصل آباد ءَ ڈرائی فروٹ ءِ نہاد مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ ایں کہ زمستان ءَ ڈرائی فروٹ ءِ ورگ مئے دل لوٹی، بلے اے سال ءَ ڈرائی فروٹ نہاد آزمان ءَ سر انت۔ ما نہادانی اش کنگ ءَ پد واتر بئیں ءُ لوگ ءَ رویں۔ سپریم کورٹ ءَ بلوچستان ءِ حلقہ بندیانی درخواست رد کتہ ءُ گوشتگ کہ ہچ کس ءَ گچین کاریانی تاخیر ءِ کنگ ءِ اجازت نہ دئیں۔ ادارکی چیف جسٹس سردار طارق مسعود ءَ گوشتگ کہ لس گچین کاریانی تاریخ ءِ دیگ ءَ پد ملک ءَ کمو باز مھکمی اتکا۔ اگاں کسے گچین کاریانی وھد ءِ سرا دارگ لوٹیت، آ آمیدگس ءَ بیان بداں، الیکشن ءَ ہچ وڑا ڈی ریل بوگ ءَ نیلیں۔ پی ٹی I chairman barrister گوہر علی خان ءَ گوشتگ کہ مارا بیٹ ءِ گچین کاری نشان برسی، بیٹ ءِ گچین کاری نشان پی ٹی I ءِ نامدار ءِ بہر انت۔ خان ءِ پارٹی لس پارٹی نہ انت، آئی ءِ ردا پلگار انٹرا پارٹی گچین کاری برجم بوتہ، عدلیہ آزات انت۔ پشاور ہائی کورٹ ءِ کرد باز جوان انت۔ پیپلز پارٹی وکیل فاروق ایچ نائیک ءَ گوشتگ کہ گندگ ءَ ہواریں سرکار جوڑ بی، کئی بی اے گپ ءَ وھد پدر کن۔ ڈبہ پچ باں گڑا زانگ بی کہ کجام پارٹی ءَ گیش ووٹ اور سیٹ رستہ۔ 8 فروری ءَ گچین کاری باں۔ ملک، جمہوریت، مہلوک درستیں سیاسی گلانی واستہ جوان انت۔ پی ٹی I وکیل شعیب شاہین ءَ گوشتگ کہ ما پی ٹی I ءِ پیسرگیں چیئرمین ءَ گوں لسٹ ءِ بابت ءَ ڈسکس کت نہ کنیں، گڑا لیول پلینگ فیلڈ کجا انت؟ درستیں گل ءَ گچین کاری نشان دیگ بوتگ، مئے نشان دارگ بوتگ۔ پری پول دھاندلی ءِ دارگ الیکشن کمیشن ءِ ذمہ واری انت۔ ما ورکرز کنونشن ہم کت نہ کنیں، ہرچی بوگ ءَ انت، ایشی ءِ تاوان ملک ءَ بیت۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش بوتہ، درجہ حرارت منفی 3 ڈگری سینٹی گریڈ ءَ داں جھال کپتہ، قلات ءَ منفی 5 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتہ۔ سبی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 ءُ گوادر ءَ 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ حماس ءِ جنگول اسرائیلی فوج ءِ ٹینک ءُ گاڑیانی سرا یکشلا ارش کنگا ہاں۔ چریشی سبب ءَ ہفت فوجی آفیسر بیران ءُ بازیں ٹینک ءُ گاڑی تباہ بوتگاں۔ اسرائیل ءِ فوج ءِ ارشانی سبب ءَ تنیگت ءَ 150 ءَ گیش فلسطینی کشگ بوتگ۔ تنیگت ءَ 19,500 فلسطینی شہید ءُ ہزارانی حساب ءَ ٹپی بوتگاں۔